این پهلوانان کامرونند که یک لحظه چهره ها را منظوری ما کردند در وزن 78 و جمع این 95 کیلو میدانداری کردند. شیرعلی جوراєв استاد ورزش درجه بین المللی از ازبکستان، مرادی جواد از ایران دوری جفتی اولی رقابت وزن جمعی 90 کیلوگرم. ادامه تلاش ورزشگران اکنون خوب می شود. وقتی که شیرعلی جوراєв با ورزشگری گران وزنی گرجستانی نیروسنجی کرد، راستی احسنش گفتیم. با 156 کیلوگرم 108 کیلو وزن دارد، 108 یا 10 کیلوگرم. وقتی که با این چهره راستی من در استرافشان هم صحبت شدم. با زبان تاجیکی آزاد حرف میزند. 36 سال دارد، الکی بهار 37 قدم گذاشت. ببینید در این سن و سال پهلوانان 25 ساله گران وزن را دچار ناکامی کرد. محسن اسام‌الدینوف از دسته فدراسیای بین المللی گوشتینگیری این هم از ازبکستان الکی ناکام شد. اکنون ادامه تلاش پهلوانان دیگر را خواهیم دید و شریف جان نظریف هم قصد شکستی گوشتین استرافشان را امروز در دوشنبه شهر ستانیده توانست. بگمراد آلتیبایف را او مغلوب کرد و به مرحله نیمه نهایی رفت. اکنون جریان مبارزه پهلوانان فکر میکنم اندک شدتی دیگر خواهد گرفت. بدن هست و هست با یک اطمینان و اراده پهلوانی 36 ساله ازبکستانی اینجا هم خیلی کوششی خوب هم کرد. نو بس از اونی که یک فرصت یک لحظه بله توجهی اللهیده هنگام حمله نوبتی کرد و سری وقت استفاده کردنی اصول الکی برای شیرعلی جوراєv بسیار مفید است، چون که میداند که رقیبش الکی خسته حال است، بی‌مدارتر است. آگاهی گرفت مرادی جواد و این برای شیرعلی جوراєv باز یک اطمینان دیگر می شود و یک باوری دیگر برای راحت به مرحله نهایی وزن جمعی 95 کیلوگرم. شیرعلی فردوس نسیموف رو مغلوب کرد، آن رو هم با یک خطاگی از سری آستین پنجه هایش نادرست داشتن سری آستین حریف، یعنی تپانچه یا با اصطلاح پیستولت کردن در گوشتینگیری البته رایج نیست. این رو هم اکنون مشخصا باید پهلوانان دانند. امروز چند دفعه بنابر سبب
такрор кардани амин ҳолат огоҳонида шуданд паҳлавонони майдони имрӯза дар чанд маврид. ҷураев омодагии ҷисмонияш хеле устувортар аст. хастаҳол намешавад. аз рақиби гаронвазн намеҳаросад. дар муқобили паҳлавони гурҷистонӣ бисёр истодагарӣ кард. бисёр ҳам санъати баланди гӯштингириро нишон дод. бале ки дар ин сину сол матонат нишон медиҳад ва бо ҷавонони аз худаш 18 сол ва паҳлавонони аз худаш 18 сол хурд гӯштини хубу арзанда нишон медиҳад. асан ба Шералӣ ки бисёр имрӯз хотири мухлисонро шод кард ва бо қавиҷӯсаҳо арзанда майдондорӣ кард. хеле хуб. алон фишор дар самти бале муқовимат хубтар аст. паҳлавони эронӣ ин корро фикр мекунам ки бояд хулосагирӣ кунад. акнун идомаи муборизаи паҳлавонон дар рафти сабқате ки мебинем хеле ҳам ҷолибтар мешавад, махсусан барои Шералии 36 сола. барои паҳлавони эронӣ аллакай ин як мушкилот, як муҷозоти дигар ҳам ҳаст. фикр мекунам ки хулосаашро баровард ва паҳлавони ӯзбекистонӣ боз ҳам фориғ монд ва қариб буд ки ба иштибоҳ роҳ диҳад дар ин маврида. As this contest winner representative International Kushtagiri Federation Sherali Jo'rayev. Sherali Jo'rayev дар ин дидор зафари ёфт. Муроди Ҷавид ҷои сеюмро гирифт.